ابا ابا خير ته آهي؟ اڙي خير ته آهي، تو تي ڪو عذاب نازل ٿيو آهي ڇا؟ اڙي ٻڌاء ته سهي، ڪرنٽ لڳو نه ڇا ٿيو آهي؟ آئون ڊانس پيو ڪريان. اها ڊانس آهي؟ لک جي لعنت، اڙي ڊانس ته هوندي هيون اڳي، وني ماڻي بنرا، هيء ڊانس آهي؟ سولو سولو ٿي بي، سولو ٿي بي. هيرو ٿيڻ جو شوق ڏاڍو آهي، انهي ڪري ڊانس پيو ڪريان. پوء هيري واري ڊانس ڪر نه، هي ته جهڙو ڪر چٻو ٿيو بيٺو آهين، جهڙو توکي فالج جو اٽيڪ ٿيو آهي. چئو هاڻ تون منهنجي هڪڙي صلاح تي هل، پئسا جام ڪمائيندين. هتان وڃ سڌو پارڪ جيڪو آهي نه، ان پارڪ ۾ وڃي بيهه، جيڪو اتان مٽي ان جي اڳيان ڊانس ڪر، پوء جيڪڏهن بيهي رهيو همراهه نه ته سمجهه پئسا ڏيندو. ائين ئي پئسا ڪمائي جڏهن ججهو مال ٿي وڃي تڏهن وري مون سان ملجين. اداڪار ٿي ويندوس. اداڪار ڪونه، توکي وري نئين صلاح ڏيندوس. ها وڃ شابس. تو ڀان اڄ جي نوجوان نسل کي خبر ناهي ڇا ٿيو آهي. هي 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 اها ڊانس آهي جهڙو قدرتي عذاب نازل ٿيو. توبه. ڊانسون هونديون هيون اڳي پر هاڻ ته ڊانس تي به پاپ ڪريو آهي. پاپ ميوزڪ. هلو نانا. ڇا حال آهي نانا؟ جانان بابا ويگو وٺي ڏني آ. تو ڏاڍو زور ڪيو ويگو تي، بابا وٺي ڏني آ. پوء هاڻ ڪڏهن به اچي ڪينجهر ۾. ۽ کڻڻ نه چاهي. بابا حاضر حاضر حاضر. پوء بابا ڪيتري بندر به توکي گهمائيندس. ها. بابا ٺٽو به گهمائيندوسين. ها. ها جانان. باقي شام جو. حاضر نانا، حاضر جانا، جي ڪو اڄ ٿو ڪڍان. ها. جي جانا، جي جانا. جانا. جانا تون مون کي ڪير چيو آ يا ابا ڇا ٿيو ني؟ ڊانس ڪر ڊانس. نه آئون ڇا ڊانس ڪريان؟ ڊانس ڪرڻ ۾ مزو آ. ڪهڙي سون جي دير لڳي آ منهنجو ڊانس ڪرڻ ضروري آ. ڊانس ڪرڻ سان پيٽ جيڪو هلڪو ٿي ويندو آ. اري ڊانس کي ڇڏ کڻي ڊوڙ وجهه پاڻ پيٽ هلڪو ٿيندو. Exercise exercise. ها جانا. جانا هي واقعي ڦٽو مان ڇڏائي ڀڳو آ. ڊانس ڪر نه. ڏسو آ ڪٿي جو آواز. خبر ڪر انهي خبر وٺي ڳالهائي. جانا بابا آئون ڪڏي ويندس نه. آء چريو پيو ڳالهائي چريو جانا ڇا ٿو ڪري. ڪئي ٿو ڍول وڄان ته زندگي ياد ڪندو. ها ها وري ڪنهن جي عاشق جي اڳيان اچي ڪونه ٿي ڊانس ڪندو. توسان آئون ڳالهايان. اري ڇا پيو ڳالهائين؟ ڊانس ڪر ڀائي ڊانس ڪر ڊانس ۾ مزو آ. گهڻيون ٻوليون ڳالهائيندين؟ آئون ڊانس مونکي لڳ توکي ڏسڻ ڪونه ٿو چاهيان ڊانس پيو ڪريان. بابا ڊانس ڪرڻ جي ڪا هي جڳهه آهي ڇا ته هل ڊانس ٿو ڪري. آئون ڊانس سکان پيو نه. ڊسٽرب ٿو ڪري ماڻهن کي وچ ۾ دماغ ڪو صحيح ڪونهي. بابا ٿڌو ٿي ٿڌو ٿي ڪنهن کي ڊانس ڪرڻ ڏي. ته ڊانس ڪرڻ جي توکي ٻيون جڳهه آهن ته منهنجي اڳيان اچي ڊانس ڪر. اهو ته مون کي مزو ٿو اچي نه تنهنجي اڳيان. اري منهنجي اڳيان مزو اچي توکي ها تو دماغ صحيح آهي. خانو خربو نه ئي آ. خانو خربو مون کي ڌاٻا ڏيندو تون اهو ڪونهي. خانو خربا ڪونه آهيان. آئون پيرو آهيان پيرو. پيرو پرديسي. پيرو پرديسي. ها. ها. او پرديسي مانگي دل آ جاني منهنجو آهين دل تو. او پرديسي مانگي دل آ. خانو سان بات ڪري سچ نه. مون کي پرديسي يار مون فون ڪئي آ. وڃان ٿو لڳي ڪرڻ. بيماري آ ته علاج ڪرايو نه. اها ته هي علاج ڪرڻ لهندي ڪونهي. پوء ڪهڙو علاج آهي؟ ڇوڪري جيڪو مزو هوندو. ڇوڪري هجي ڇوڪري هجي ڀلا اڇي ڏاڙهي آ تو خراب. اڇي ڏاڙهي ته دل ته جوان آهي نه. بابا دل جوان آ ته پوء تون وڃي ڪنهن يتيم خاني ۾ توکي اتان ملي ويندي. باقي تون هتي ڊانس ڪرڻ ته توکي ڇوڪري ڪونه ملندي. ڇا ڪريان؟ هاڻ تون وڃ درياء جي ڪپ تي اتي ٻڏي وڃي مر. مون کي ڊپ اهو ته نه ڏي ٻڏي وڃي مر. او تون هاڻ هتي دنيا کي اسان جي سامهون ڊانس ڪرڻ ڪا سٺو ناهي، ڪٿي ٻڏي وڃي مر. آئون چوان ٿو اهڙو ڊانسر ٿيان، ڪهڙي شو ۾ ڪهڙي پروگرام ۾ ڊانس ڪريان، توکي ڊانس پسند ئي ڪونهي، الائي ڇو؟ تنهنجي ڊانس تنهنجي ڊانس آهي ڇا؟ جهڙو چريو بيٺو هجي چريو، اهي به ڊانس ڪبي آهي. تون ڊانس ڪري ڏيکار مون کي تون. توکي ايترو هجي ها تون گلاس پاڻي جو ڀري ان ۾ نڪ ٻوڙي اتي ٻڏي مري وڃين ها. گلاس ۾ ته ماڻهو ٻڏي ٿو. ڇو ڪونه ٻڏندو؟ تون پاڻي جو گلاس آڻي پيارو، ان ۾ نڪ ٻوڙ ته ٻڏي نه ٿو ٻڏي. نڪ ۾ منهنجو نڪ گلاس ۾ ايندو ئي ڪونه. اڇا اهو ٻڌو ڪم. ها ها پهرين ته هو ڊانس ڏيکاري مون کي. ڊانس ڏيکارڻو هوندو هاڻي وڃان. وڃ. توکي پسند ڪونهي ڊانس؟ مون کي ڊانس بک پسند ڪونهي ۽ تو جي جيڪي ڊانس اجائي مٿي ۾ سور وجهي ڇڏيو آهي. وڃ وڃ آئون فون تي ٿو ڳالهايان. آ جانا آ جانا ڀڄائي ڇڏيو مين. چريا چريا به منهنجي مٿي ۾ اچي ٿا لڳن، ڇا ڪريان پوء؟ آئون ته تنهنجو ديوانو آهيان نه. ۽ تنهنجي سڪ ۾ به توسان ڳالهايان جاني. پوء اچان ٿو اڄ، ٺيڪ آهي جانا؟ ها جانا، بلڪل بلڪل جانا، بس هينئر ئي ٿو اچان. اي تون اڃا بيٺو آهين؟ وري تون اتي وري ڇو اچي ڇا ٿو ڪرين؟ مون سمجهيو ته تون ڪونه هوندين. پر تون اڃا به فون تي لڳو پيو. توکي مون هڪڙو ڏس ڏنو تو ائين ڪونه ڪيو. ڇا ڪهڙو؟ مون توکي چيو ته وري پاڻيء جو گلاس نڪ ٻوڙ وري ٻڏي وڃي مر. ته آئون ته ٿورو ٻڌان، هرڪو مون کي ٻوڙي ڇو ٿو ڀلا؟ تنهنجي ڊانس مون کي سڀ پسند ڪونهي، تنهن کان سٺو ڪجهه ٻيو ڪري هاڻي ته اهو مون کان برداشت ڪونه ٿيندو، نه ته آئون اڄ توکي ٻڌايان ٿو، اهڙي توکي جهور ڏيندس جو تون زندگي ياد ڪندين. هيء فون مون کي ڏي، فون مون کي ڏي. ڪهڙي فون؟ هيء جي فون جيڪو تو محبوبا سان ڪنهن ڳالهايو هو. محبوب جو نالو نه کڻ. ها اهو اهو ئي چوان. چوان ٿو ته. ابا ڏي خبر ڊانسر، اداس ويٺو آهين، ڪا ميت ٿي وئي آهي؟ نه ڪجهه ته سٺي ڳالهه آهي. نه پر ڇا ٿيو ڇا آهي؟ ڊانس پئي ڪئي هيم. ها. مون کي هڪڙو همراهه آيو موچڙا ڪڍي ماري ڇڏيئي مون کي. موچڙا ڪڍئي؟ ها. تنهنجي ڊانس جي تعريف به ڪونه ڪئي توکي پادر هنئي. نه نه فن جو قدر ئي ڪونهي. اڙي چريا تون اٿي ته بيهه اٿي بيهه. ها هاڻ ڳالهه ٻڌ، اسان جهڙا فن شناس جتي موجود هجن اتي دل ڇو ٿو لائين ٻچا، دل ننڍڙي نه ڪر، هي وٺ اچي سڀ پئسا تون رک مون کي ڊانس ڪري ڏيکار، آئون ٿو ڊانس ڏسان. چريا اسين فن شناس ماڻهو آهيون. ها شاباس بسم الله. سپنا کدڙي کي ڇڏ ئي ڪونهي. هليا ٻچا هليا توکي آئون مڙهيء ۾ هلي ڇڏيان، تون ٻاهر رهڻ واري شيء ڪونهين. هيري آئون الائي ڪونهي.